هڪڙي ڳوٺ ۾ هڪڙو غريب شخص رهندو هو. ماء پيء ته هن جو ڪير به ڪونه هو ۽ ائين ئي واپار وغيره ڪندو هو، پنهنجو جان وغيره ويچارو هلائيندو هو. هاڻي نصيب ۾ ڀاڳ ۾ ان غريب شخص کي هڪ سهڻي ڇوڪري ملي وئي، سهڻي عورت ملي وئي. ان غريب شخص ان سان ڪئي شادي. هاڻي نيٺ شادي ته هن ڪري ڇڏي، هاڻي جان هلائڻ جي لاء ته لازمي ڪجهه ته کپي. سو هاڻي انهي علائقي ۾ انهي بادشاهي ۾ ڪا مزوري، ڪو واپار وغيره هو ڪونه جو کڻي هي ڪري. هاڻي هن واپار مان ته هٿ ڪڍيو. هاڻي چوڻ لڳو پنهنجي زال کي ته پاڻ هلون ٿا ڪنهن ٻيء بادشاهي ۾، اتي هلي رهون، هتي آهي ڪجهه ڪونه. هاڻي زال مڙس ٻئي ڄڻا لڏو کڻي، ٽپڙ کڻي، ڪنهن ٻيء بادشاهي ۾ آيا، اچي اتي رهيا. اتي هنن گهر هڪڙو ڪو ابرو سبرو هنن پنهنجو ٺاهيو. سو هاڻي اتي رهڻ لڳا، سو هاڻي مزوري ته کپي. سو هاڻي زال کي پنهنجو مڙس چوڻ لڳو ته آئون وڃان ٿو اهو بادشاهه، انهي بادشاهه وٽ وڃي ڏسان ته ڪو ڪم ڪار هجي ته وڃي ڪم ڪريان. مائي چوڻ لڳي ته ڀلي ٺيڪ اهي. سو هاڻي اهو همراهه غريب شخص آيو بادشاهه وٽ، بادشاهه کي چوڻ لڳو ته بادشاهه سلامت، آئون توهان جي بادشاهي ۾ نئون آيو آهيان، ڪا مزوري هجي ته مون کي ڏيو جيئن آئون ڪريان. بادشاهه چوڻ لڳو انهي غريب شخص کي ته هينئر في الحال ڪم آهي ڪونه تون ڀلي هليو وڃ جڏهن ڪو ڪم ڪار ٿيو ته توکي گهرائيندس. سو هاڻي غريب شخص ان بادشاهه کان ٿي هليو ويو پنهنجي گهر. هاڻي بادشاهه چوڻ لڳو وزير کي ته وزير وڃي ڏس اهو همراهه نئون لڳي ٿو پنهنجي بادشاهي ۾ نئون آيو آهي ڏس هن جي فيملي ڪيتري آهي هن جو عيال ڪيترو آهي ۽ ڪهڙي لين جو ماڻهو آهي. هاڻي وزير اتان آيو بادشاهه جي چئي مطابق هن همراهه جو پيڇو ڪندي ڪندي نيٺ اچي هن جي گهر پڳو. تو هاڻي گهر اڀرو سڀرو هنن جو، ڪو پردو وغيره ڪجهه اهڙو هو ڪونه. وزير سڌو آيو، سڏ ڪيائين انهي همراهه کي، تو اتان مڙئي حال احوال وٺي ڪرين. وزير ڏٺو جو هن جي مائي تمام سهڻي، خوبصورت، حسين هجي، وزير جي دل ۾ به لالچ پيدا ٿي وئي، بيمان ٿي ويو. وزير کي اها مائي وڻي وئي. وزير ان مائي تي عاشق ٿي پيو. سو هاڻي وزير اتان ٿي ۽ سڌو آيو بادشاهه وٽ. بادشاهه کي چوڻ لڳو ته بادشاهه سلامت، ان همراهه جي صرف هڪڙي مائي آهي، ٻيو ڪجهه ڪونهي ۽ مائي به اهڙي سهڻي آهي جو ڳالهه نه پڇو، اهڙي توهان جي ڪا بادشاهي ۾ ڪونهي، توهان جي محل ۾ به ڪونهي. تمام سهڻي خوبصورت. بادشاهه چوڻ لڳو ته پوء اهو ته ڪم تمام ڀلو آهي. وزير پوء وارو ڪر ان مائي کي آئون ڦٻائيندس ۽ انهي سان آئون عشق ڪندس، اهڙي جي سهڻي آهي. تو وزير چوڻ لڳو بادشاهه کي ته، ڀلي بادشاهه ائين به صحيح آهي. تو هاڻي وزير کي به لالچ هجي، اهو به عاشق ٿي پيو ان مائي تي. بادشاهه کي جڏهن ڳالهه ٻڌائين سو بادشاهه به اڻ ڏٺي عاشق ٿي پيو. هاڻي بادشاهه چوڻ لڳو انهي نوڪر کي ته، جيڪو هو بادشاهه جي محل ۾ هڪڙو، چيائين ته وڃي انهيء همراهه کي وٺي اچ، ڪم ٿي لڳايون. سو هتي اهو نوڪر آيو، اچي ڏسي ته انهيء همراهه جن غريب شخص جي گهر ويو، اچي ڏسي ته مائي تمام سهڻي، خوبصورت، حسين هجي. هاڻي اهو به ان تي عاشق ٿي پيو. انهيء مائي تي اهو همراهه، اهو نوڪر، اهو به عاشق ٿي پيو. هاڻي ان ڏٺو ته چوڻ لڳو ته واهه، ان مائي تي آئون عاشق ٿي پيو آهيان، ان مائي کي به آئون ڪونه ڇڏيندس. سو هاڻي اهو نوڪر چوڻ لڳو انهيء غريب شخص کي ته بادشاهه توکي گهرايو آهي. سو هاڻي نوڪر ايترو چئي سو ته هليو آيو. سو هاڻي پويان ان جي اهو همراهه اهو غريب شخص اچي بادشاهه وٽ پڳو. سو بادشاهه چوڻ لڳو ته في الحال اهڙو ڪم ڪو آهي ڪونه، جيڪر ڪو اهڙو ڪم وغيره ٿيو ته توکي گهرائي وٺنداسين، پر تنهنجو پگهار چالو آهي اڄ کان توکي پگهار وغيره ملندو. جيڏي مهل به ڪو ڪم ڪار ٿيو ته توکي آئون گهرائي وٺندس، تون ڀلي پنهنجي گهر وڃي ويهه. ته اهو غريب شخص چوڻ لڳو، چلو ٺيڪ هي. غريب شخص انهي بادشاهه کان ٿي ۽ پنهنجي گهر آيو، سو زال پڇا ڪرڻ لڳي ته ڏي خبر بادشاهه توکي ڇلا گهرايو؟ سو هاڻي اهو غريب شخص چوڻ لڳو پنهنجي زال کي ته بادشاهه مون کي گهرايو، پنهنجي نوڪري تي رکيائين. چوڻ لڳو ته في الحال ڪم هينئر آهي ڪونه، جيڏي مهل ڪو ڪم ڪار ٿيو ته توکي آئون گهرائي وٺندس، تنهنجو پگهار چالو آهي. ته مائي چوڻ لڳي ته چلو ٺيڪ هي، بادشاهه جو جڏهن ڪم ٿيو توکي گهرائيندو. صحيح آهي، نوڪري لڳي وئي تنهنجي. سو هاڻي نيٺ هڪ چڪر بادشاهه جي ماء بيمار ٿي پئي. سو بادشاهه حڪيم کي گهرايو، حڪيم آيو، حڪيم پوڙهي کي ڏسي سو چوڻ لڳو ته وڃي فلاڻو ڪو پکي جهلي اچي، انهي پکي جي وهم جان تيل ٺاهي هن پوڙهي جي مالش ڪبي، سو پوڙهي صحيح ٿي ويندي، ڪو اهڙو ماڻهو وڃي. سو هاڻي بادشاهه ته بادشاهه ماڻهو، سو نيٺ انهي انهي مهل ڪنهن اهڙي همراهه کي موڪلي ڇڏيائين، حڪيم جي چئي مطابق پکي ڳولڻ جي لاء، سو اهو همراهه ويو جو پکي ڳولڻ. سو هاڻي بادشاهه جي دماغ ۾ هڪڙو شيطاني خيال اچي ويو، آئيڊيو اچي ويو. سو هاڻي بادشاهه چوڻ لڳو وزير کي ته وزير ڳالهه ٻڌ، اها مائي سان منهنجو اڻ ڏٺي عشق ٿي ويو آهي، سو هاڻي ان مائي سان آئون ملندس، ملاقات ڪندس. سو هاڻي ان مائي کي آئون ڇڏيندس ڪونه. هاڻي تون ڪا اهڙي ٽل ڪر، جيئن ان جي مڙس کي پاڻ ڪيڏانهن موڪليون ۽ پوء پويان موقعو ڀلو ٿي ويندو. سو وزير چوڻ لڳو بادشاهه کي ته، بادشاهه جيڪا توهان جي صلاح جيئن توهان چئو. هاڻي بادشاهه چوڻ لڳو وزير کي ته وزير پاڻ هيئن ٿا ڪريون منهنجي ماء ته هونئن بيمار ٿي وئي آهي حڪيم جيڪو ڏس پتو ڏنو سو اوڏانهن پاڻ هڪڙو همراهه موڪلي ڇڏيو آهي. هاڻي پاڻ هيئن ٿا ڪريون جو آئون به اتي هوندس ۽ حڪيم ڪو پاڻ اهڙو ان کي پئسا ڏئي ناٽڪ ڪري هڪڙو گهرايون ٿا هتي ۽ ڪافي ماڻهو ٻيا به گڏ هوندا هتي ۽ انهي همراهه کي به گهرايون ٿا جنهن کي پاڻ رکيو آهي غريب شخص کي. سو هاڻي هتي هن حڪيم کي سمجهايون ٿا ته هي حڪيم چوندو ته هي پوڙهي جو علاج ٿيندو چار جانور هوندا جانور پر انهن کي پکين جا پر هوندا جانور جهڙا هوندا رنگ برنگا ۽ ان کي پکين جا پر هوندا هاڻي اهي چارئي ڪير جهلي اچي ۽ انهن جي وهم جان تيل ٺاهبو ۽ اهو تيل هڻبو ته پوڙهي صحيح ٿي ويندي. ڪنهن اهڙي همراهه کي پاڻ حڪيم ٺاهيون ٿا، ان کي پئسا ڏئي ايترو سمجهايون ٿا ۽ پوء انهي مهل اهو همراهه به هوندو، انهي همراهه کي موڪلينداسين انهي ڪم جي حساب سان. اهو همراهه ويندو انهي ڪم تي ته پويان پاڻ مائي سان ملاقات آئون ڪندس. وزير چوڻ لڳو ته چلو صحيح هي. سو هاڻي هنن جي چئي مطابق انهي همراهه کي به ٻئي ڏينهن گهرايو ويو ۽ هنن سڄي اها سسٽم ٺاهي ڇڏيو. هاڻي ڪچهري ۾ ويٺا هجن ته هاڻي نيٺ حڪيم اچي اتي پڳو، بادشاهه جو اهو معنيٰ جيڪو چئي مطابق پلان جي مطابق هو ته هاڻي حڪيم پڳو اچي بادشاهه کي چوڻ لڳو ته بادشاهه پوڙهي تنهنجي ماء صحيح ٿي ويندي، فلاڻي هنڌ وڃن اتي چار جانور هوندا ۽ انهن کي پکين جهڙا پر هوندا، اهو ڪير جهلي آڻي ڏي، انهي جي وهم جان تيل ٺاهي پوڙهي کي مالش ڪبي ته پوڙهي صحيح ٿي ويندي. بادشاهه چوڻ لڳو حڪيم کي ته چلو ٺيڪ اهي. حڪيم ته ٿيو روانو، اهو هو ئي بادشاهه جو ماڻهو، ڪو هنن مڙئي ٺاهيو هو. هاڻي ڪئين ماڻهو سڀ گڏ هجن ته اتي اهو غريب شخص به هجي. سو هاڻي بادشاهه چوڻ لڳو وزير کي ته وزير هاڻي ڪير ويندو اهي ماڻهو پاڻ کي اهو آڻي ڏي چار جانور جنهن جا پکين جا پر آهن هاڻي ان منجهان تيل ٺاهبي حڪيم چيو آهي. ته وزير چوڻ لڳو انهي بادشاهه کي بادشاهه سلامت هي جيڪو غريب شخص توهان رکيو آهي ڪم جي حساب سان سو هاڻي پاڻ انهي کي موڪليون ٿا ته انهي کي پاڻ چيو نه ڪو نه ڪو ڪم هوندو ته پاڻ موڪلينداسين هن کي اهو ڪم ڪرائينداسين ته بادشاهه چوڻ لڳو ته اها ڀلي ڳالهه آهي بادشاهه چوڻ لڳو انهي غريب شخص کي ته غريب شخص چوڻ لڳو انهي بادشاهه کي ته چلو ٺيڪ آهي پهرين آئون منهنجي زال سان صلاح مشورو ڪريان ۽ پوء صبح جو توهان کي ٻڌائيندس بادشاهه چوڻ لڳو انهي غريب شخص کي ته چلو ٺيڪ اهي. تو هاڻي غريب شخص آيو پنهنجي زال وٽ تو چوڻ لڳو ته بادشاهه هي ڳالهه ڪئي اهي سو چيو اهي ته چار جانور کپن ٿا جنهن کي پکين جهڙا پر آهن ان جي وهم جان تيل ٺهندو ۽ ان پوڙهي کي بادشاهه جي ماء کي مالش ٿيندي ته اها پوڙهي صحيح ٿي ويندي بادشاهه چيو ته اهي تون چار جانور مون کي آڻي ڏي. سو هاڻي زال عقل ۾ اڪابر، هوشيار ذهن واري انهي غريب شخص جي هڪڙي سهڻي، خوبصورت، تا چوڻ لڳي پنهنجي مڙس کي ته ڳالهه ٻڌ، بادشاهه جي ڪا چال لڳي ٿي. آئون به ننڍي ٿي وڏي ٿي آهيان، منهنجي وڏن کان، ابن کان، ڏاڏن کان ڪڏهن به اها ڳالهه ناهي ٻڌي ته ڪي اهڙا جانور آهن جنهن کي پکين جا پر هجن ۽ ان جي وهم جا ڪو تيل ٺهي ۽ ڪنهن کي لڳي ته اهو ٺيڪ ٿئي، لڳي ٿو ته ڪا چال بازي ان ۾ آهي. سو هاڻي مڙس چوڻ لڳو پنهنجي زال کي ته پوء تون ٻڌاء ته هاڻي ڇا ڪجي؟ تو زال چوڻ لڳي ته چلو ٺيڪ اهي، تون هاڻي هيئن ڪر آئون پاڻهي سنڀاليان ٿي، جيئن توکي آئون چوان ٿي تون ائين ڪر. تو مڙس چوڻ لڳو ته چلو ٺيڪ اهي. سو هاڻي مائي چوڻ لڳي انهي سندس مڙس کي ته تون هيئن ڪر وڃي بادشاهه کي چئو ته گهر منهنجو پويان آهي اڪيلو، پاڻي ٻاڻي ڀرڻ جي ڏکيائي ٿيندي، سو تون هيئن ڪر بادشاهه کي چئو ته هڪڙو مزور ڏي ۽ ڪافي پئسا وغيره به ڏي، آئون پنهنجي گهر ڏيان ٿو، هڪڙو مزور ڏي ته گهر ۾ آئون کوهه کوٽرايان. کوهه کوٽرائي پاڻي جو بندوبست آئون ڪريو وڃان ۽ پئسا وغيره توهان مون کي ڏيو ته اهو به آئون گهر پنهنجي ڏيو وڃان ۽ پوء تون ڀلي وڃجي اهو توکي آئون پاڻ سمجهائيندس. ته مڙس چوڻ لڳو چلو ٺيڪ اهي هاڻي مڙس آيو اهو غريب شخص بادشاهه وٽ هاڻي جيئن غريب شخص کي زال سمجهايو ائين ئي اچي ان بادشاهه کي چيو ته بادشاهه چوڻ لڳو چلو ٺيڪ اهي توکي هڪڙو مزور ڏيان ٿو ڪٿان ڪري وڃ مزور توکي آئون ڏيان ٿو ۽ پئسا وغيره به توکي آئون ڏيان ٿو ڀلي وڃي کوهه کوٽراء پوء ڀلي تون هليو وڃ سو هاڻي اهو غريب شخص ڪنهن مزور کي وٺي سڌو پنهنجي گهر آيو ۽ اهو مائي کوهه کوٽرايو. هاڻي کوهه کوٽرائين وڃي اندران پاڻي نڪتو، سو مائي انهي مزور کي چوڻ لڳي ته هاڻي ان جي پاسي ۾ پاڻي جي مٿي ان جي پاسي ۾ هڪڙي اهڙي جڳهه ٺاهي ڇڏ ته جيئن ماڻهو اتي ويهي سگهي. پاڻي هيٺ هجي، پاسي ۾ جڳهه ٺاهي ڇڏ. سو مزور ائين جيئن مائي چيو ائين هن ٺاهي ڇڏي. سو هاڻي مزور ٻاهر نڪتو، کوهه وغيره تيار ڪري اها جڳهه به تيار ڪئي اندر کوهه جي، سو تيار ڪريائين سو اهو مزور ته هليو ويو. سو هاڻي هتي مڙس چوڻ لڳو پنهنجي زال کي ته هاڻي ڇا ڪجي؟ سو هاڻي مائي چوڻ لڳي تون هيئن ڪر، هاڻي وڃ بادشاهه وٽ، بادشاهه کي چئو ته هاڻي آئون وڃان ٿو اهي جانور ڳولڻ، جنهن کي پکين جا پر آهن. پر تون وڃجين ڪيڏانهن ڳولڻ نه، تون هيئن ڪجان تون وڃجين منهنجي مائٽن جي گهر، مطلب ته تنهنجي سورن ۾ وڃجان، منهنجي مائٽن جي گهر وڃجان، اتي ويهي رهجان، ڪيڏانهن به تون وڃجان نه، جڏهن توکي آئون نياپو ڪريان، پوء تون هليو اچجان. مڙس چوڻ لڳو ته چلو ٺيڪ اهي. تو هاڻي مڙس ويو هن وارو بادشاهه کي چيائين ته بادشاهه هاڻي آئون وڃان ٿو. بادشاهه چوڻ لڳو چلو ٺيڪ اهي تون ڀلي وڃ توکي موڪل اهي. سو هاڻي هن وارو مڙس مائي وارو سو غريب شخص سڌو آيو اچي اتي هن مائٽن ۾ ويهي رهيو هن مائي جي پويان مائي هوشيار چالاڪ ان ڇا ڪيو انهي کوهه جي مٿي هڪڙي کٽ رکي ۽ ان جي مٿان ڪو هنڌ وغيره اهڙي حساب سان رکي ڇڏي کوهه سڄو پورجي ويو اتي کٽ رکي ڇڏي سو هاڻي نيٺ هڪڙو ٻه ڏينهن گذريو بادشاهه چوڻ لڳو ته هاڻي وڃان انهي مائي کي آئون ڏسي اچان ملاقات ان سان ڪري اچان عشق ان سان ڪري اچان مطلب ته ملي ڪري اچان هاڻي ان جي مڙس کي ته مون روانو ڪري ڇڏيو آهي. هاڻي ٺڪ سلاوند بادشاهه اڪيلو ئي اڪيلو اچي اتي پڳو انهي مائي وٽ. ته مائي کي چوڻ لڳو ته تون تمام حسين ۽ سهڻي خوبصورت تون ته محل ۾ ويهڻ جهڙي آهين. راڻي ٿي توکي آئون معنيٰ رکندس اتي. تون هتي ويٺي آهين ڀڳل ٽٽل کٽن تي هن اڀري سڀري گهر ۾ تون حسين ۽ سهڻي آهين. ۽ منهنجو توسان عشق ٿي پيو آهي، تون هل توکي راڻي بڻايو تي آئون رکان. ٿو. مائي چوڻ لڳي ته بادشاهه سلامت بلڪل توهان جي ڳالهه صحيح آهي، پر هاڻي اهي پيار محبت جون ڳالهيون بيٺي بيٺي ٿوري ڪبيون، تون انهي کٽ تي ويهه ته پوء ويهي ڪچاري ڪجي. ته بادشاهه چوڻ لڳو ته اڙي هي ته مائي ٺهي پئي آهي، مون اجايو دل پئي هنئي. سو هاڻي بادشاهه جيئن انهي کٽ تي ويٺو ته کٽ ٿي اونڌي، بادشاهه وڃي ڪريو انهي کوهه منجهه. کوهه منجهه ڪريو وڃي پاڻي منجهه، ته پاڻي ۾ لٿڙي ڦٿڙي سو جڳهه جيڪا هن مزور کان ٺهرائي ڇڏي هئي، سو بادشاهه وڃي انهي سرنگ ۾ انهي جڳهه ۾ اتي ويهي رهيو. تو هاڻي مائي اتان ڇا ڪندي هئي جو ماني وغيره هيٺ اتي رسن وغيره ۾ هيٺ معنيٰ ڏيندي هئي، بادشاهه اتان کڻندو ۽ کائيندو ۽ اتي ئي ويٺو هو. هاڻي ٻه ٽي ڏينهن ٿي هليا هتي. وزير چوڻ لڳو ته، بادشاهه خبر ناهي الائي ڪيڏانهن ويليو ڏسجي ڪونه ٿو ۽ آئون وڃان ٿو انهي مائي کان چڪر لڳائي اچان، مائي سان منهنجو عشق آهي. تو هاڻي وزير آيو اچي هن مائي وٽ پڳو سو اهو به مائي سان حال احوال وٺڻ لڳو ۽ چوڻ لڳو ته تون تمام سهڻي، حسين، خوبصورت، منهنجو توسان عشق. تون اجايو هتي ويٺي ۽ انهي غريب شخص کي ڇڏي ڏي، اتي ئي مري ويندين، ٽٽل ڀڳل کٽن تي هني گهر ۾ ويٺي آهين، تون هل مون سان گڏ، توسان آئون شادي ڪندس، توکي آئون راڻي بڻائي رکندس. سو هاڻي مائي هوشيار، ذهن واري سا چوڻ لڳي انهي وزير کي ته وزير اهي پيار جون ڳالهيون بيٺي ٿوري ڪبيون آهن، تون هليا انهي کٽ تي ويهه. هاڻي وزير جيئن انهي کٽ تي ويٺو ته کٽ ٿي اونڌي، وزير به ڪريو وڃي انهي کوهه ۾. سو هاڻي کوهه ۾ ڪريو ته پاڻي مان لٿڙي لٿڙي سڌو آيو انهي سرنگ ۾. سرنگ ۾ ڏسي ته بادشاهه اڳ ۾ ئي ويٺو هجي. سو هتي وزير چوڻ لڳو بادشاهه کي ته بادشاهه سلامت تون هتي؟ سو بادشاهه چوڻ لڳو ته آئون هونئن هتي آهيان پر تون هتي؟ چي آئون بس جيئن تون آيو هئين ايئن آئون آيو آهيان. سو بادشاهه چوڻ لڳو ته تون به انهي مائي جي پويان آيو هئين. سو نيٺ ٻئي ڄڻا اتي ويٺا. سو هاڻي ماني اها مائي انهن کي ڏيندي هئي، هو اندر پيا کائيندا هئا. کوهه تمام وڏو هجي، انهي سرنگ ۾ ويٺا هجن ٻئي ڄڻا وزير ۽ بادشاهه. سو هاڻي نيٺ ٻه ٽي ڏينهن ٻيا گذريا. سو هاڻي اهو نوڪر چوڻ لڳو ته بادشاهه به آهي ڪونه، وزير به آهي ڪونه، آئون وڃان انهي مائي کان چڪر لڳائي اچان، مائي تمام سهڻي خوبصورت آهي، وڃي ڏسان، ڪو لڪڙو هڻان من ڪم ٿي پوي. هاڻي نوڪر آيو سڌو اچي انهي غريب شخص جي گهر مائي ويٺي هجي. سو مائي سان اچي حال احوال ڪيائين چوڻ لڳو ته منهنجو توسان پيار پهرين نظر ۾، تون تمام سهڻي خوبصورت، تنهنجي هن غريب مڙس کان وڌيڪ آئون ڪمايان ٿو، آئون بادشاهه جو نوڪر آهيان، تمام جام پئسو وغيره مون وٽ آهي، تون انهي مان هٿ ڪڍ، توسان آئون پيار ڪريان ٿو، تون هلي مون سان گڏ رهه، تون مون کي سهڻي لڳين ٿي، مون کي وڻين ٿي. تو هتي مائي چوڻ لڳي ته هاڻي اهي پيار جون ڳالهيون بيٺي ٿوري ڪبيون، تون هليا انهي کٽ تي ويهه، پوء ڪچهري ڪر، اهي پيار واريون ڳالهيون ڪر. هاڻي نوڪر آيو، جيئن انهي کٽ تي ويٺو، جيڪا کٽ کوهه جي مٿي پيل هجي، اها کٽ جيئن اونڌي ٿي، اهو نوڪر به وڃي انهي کوهه ۾ ڪريو، پاڻي ۾ ڪريو، پاڻي ۾ لٿڙي لٿڙي اچي چڙهڻ لڳو مٿي سرنگ تي، اها سرنگ هجي. هاڻي نوڪر ڏسي ته اتي وزير به ويٺو هجي، بادشاهه به ويٺو هجي. نوڪر چوڻ لڳو ته اڙي وزير تون، اڙي بادشاهه سلامت توهان. ته چوڻ لڳا ته اسين ته هونئن هتي آهيون، پر تون هتي، تون ڪيئن آئين؟ سو هتي اهو نوڪر چوڻ لڳو ته جيئن توهان پڳا آهيو، ايئن آئون پڳو آهيان. بادشاهه چوڻ لڳو، وزير چوڻ لڳو، تون به انهي مائي جي پويان آيو. سو هاڻي نيٺ اهو ٽيو به اتي ويٺو، مائي انهن کي ماني وغيره ڏيندي هئي. هاڻي ٻه ٽي ڏينهن ٻيا گذريا ته وڏو منشي هجي، سو به چوڻ لڳو ته بادشاهه وزير آهي ڪونه، خبر ڪونهي ڪيڏانهن ويا هلن، باقي ڳالهه مون ٻڌي آهي ته غريب شخص هڪڙو آيو آهي، ان جي زال تمام سهڻي خوبصورت آهي، وڃان چڪر لڳائي اچان. سو هاڻي اهو به آيو، انهي به حال احوال مائي سان ڪيا، اهو به عشق ۾ انڌو، سو ان سان به مائي ائين ڪيو. اهو همراهه به وڃي انهي کوهه ۾ ڪريو منشي. ته اهو به لٿڙي پٿڙي ان سرنگ ۾ چڙهڻ لڳو سو چوڻ لڳو ته اوهين ٽئي هتي؟ سو چوڻ لڳا ته ها اسين هونئن هتي آهيون پر تون؟ چي جيئن اوهين پڳا آهيو آئون پڳو آهيان چي تون به انهي مائي جي پويان آهيو. تو هاڻي چارئي انهي سرنگ ۾ رهڻ لڳا. تو هاڻي نيٺ مهينو ٿي ويو. تو هاڻي بادشاهه به اچي ٿڪو. بادشاهه چوڻ لڳو انهي مائي کي آئون ڇڏيندس ڪڏهن به ڪونه. رڳو انهي کوهه منجهان ٻاهر نڪر. تو هاڻي بادشاهه هتي گهوڙا گهوڙا ڪرڻ لڳو چوڻ لڳو ته مون منجهان هٿ ڪڍ. اسان کي هتان ڇڏ. کوهه منجهان اسين نڪرون اسان کي ڪڍ. سو مائي چوڻ لڳي هرگز اوهان کي آئون ڪونه ڪڍندس. سو هاڻي مائي هوشيار ذهن واري سو مائي ڇا ڪيو جو پئسا وغيره هن وٽ هئا سو اچي انهي ڇوڪرن کي ٻارن کي گڏ ڪيائين ۽ چوڻ لڳي ته وڃو جنهن به شيء جا کنڀ اوهان کي وڻن جيترا وڻن اهي کنڀ چونڊي مون کي آڻي ڏيو. سو هاڻي ڇوڪرن کي پئسا مليا ٻارن کي سو ٻار ويا هتان هتان ڪافي سارا کنڀ هيڏانهن هوڏانهن معنيٰ ڳولي کڻي ڪٽن جا ڪٽا ڀري اچي مائي کي آڻي ڏنو. مائي اهي کنڀ وڃي رکيا اتي. وڃي ڪنهن اهڙي جڳهه تي معنيٰ وڇائي ڇڏين رڳو کنڀ ئي کنڀ. هاڻي مائي چوڻ لڳي هڪڙي همراهه کي ته ادا هاڻي هيئن ڪر مون کي ڪجهه تيل آڻي ڏي. تيل، مٿي وارو تيل جيڪو چئجي اهو تيل مون کي آڻي ڏي. سو هاڻي اهي همراهه ويا هڪڙو ٻن کي هن مائي چيو تو ٻه ٽي گيلن اهي تيل جا وٺي آيا مٿي جو تيل مائي پئسا ڏنا هئا. سو هاڻي تيل اچي مائي کي ڏنو. سو مائي ان تيل کي ڏاڍو گرم ڪيو ۽ ان ۾ ڪجهه خاڪ مٽي اهڙي شيء معنيٰ ملائي ڇڏي جيئن اهو تيل چوٽي. سو هاڻي ان کي ٽڙڪائي ٽڙڪائي انهي خاڪ مٽي ۾ اهو تيل ٿي ويو صفا ڪارو دونهون صفا چوٽڻ جهڙو معنيٰ ٿي ويو. سو هاڻي ڪري ۽ ان کي لاهي ڇڏي هاڻي اهو ٿڌو ٿي ويو صحيح ٿي ويو پنهنجي حساب سان. هوڏانهن بادشاهه جي گهوڙا گهوڙا هجي. ۽ انهي وزير جي، انهي نوڪر جي، انهي منشي جي ته اسان کي ڪڍ. سو هاڻي اها مائي چوڻ لڳي ته ها بلڪل اوهان کي آئون ڪڍندس ۽. پر پهرين ڳالهه ته جيئن اوهان کي آئون چوان ائين ڪرڻو پوندو پوء اوهان کي آئون ڪڍندس. سو سڀئي چوڻ لڳا ته اسان کي تنهنجي شرط منظور آهي جيئن تون چوندي ائين اسين ڪنداسين تون رڳو اسان کي هتان ڪڍ. سو هاڻي مائي هوڏانهن پنهنجي مڙس ڏانهن به نياپو ڪري ڇڏين ته تون اچ گهر چار جانور مون هٿ ڪري ڇڏيا آهن. هاڻي مائي پهرين ڪڍيو. بادشاهه کي رسو ڏني هيٺ بادشاهه نڪتو سو هاڻي بادشاهه کي مائي چوڻ لڳي ته هاڻي تون هيئن ڪر هي ڪارو تيل پيو آهي پنهنجو مٿي تي تون هار جيئن چوان تيئن ڪر نه ته وري کوهه ۾ ڦٽو ڪنديسين سو بادشاهه کي به ڊپ ٿيو سو بادشاهه چوڻ لڳو ته چلو ٺيڪ آهي سو هاڻي بادشاهه اهو ڪارو تيل کڻي پنهنجو پاڻ کي هنيائين سو سڄو تيل ۾ وهنجي ويو سو مائي چوڻ لڳي ته هاڻي اڄ هي کنڀ جا تمام جام پيا آهن انهي کنڀن تي ليٽاڙا ڪر. بادشاهه جيئن انهي کنڀن تي ليٽاڙا ڪيو، بادشاهه ڪارو دونهون ٿي ويو ۽ کنڀ سڀ بادشاهه کي چوٽي آيا. بادشاهه صفا اهو ڪارو جانور ٿي ويو ۽ بادشاهه کي رڳو اهي کنڀ لڳي هليا. سو هاڻي ائين مائي هوشيار چالاڪ ۽ انهي بادشاهه کي ڪنڊ ۾ ٻڌي ۽ رسن تي ويهاري ڇڏيائين اتي. سو هاڻي ائين ڪريائين، پوء وزير کي به ڪيائين، پوء نوڪر کي به ڪيائين، پوء منشي کي به ائين ڪيائين. چئني کي تيل ۾ وهنجاري ڪاري تيل ۾ ۽ هو سڀن تي کنڀ چوٽائي ڇڏي ۽ چئني کي ٻڌي ڇڏي. ٿپا سڃاڻپ ۾ نه اچن. ڪارا دونهون ٿي هليا، ڪارو تيل لڳو هنن کي، کنڀ چوٽي هليا. صفا معنيٰ بڇڙا جانور معنيٰ ئي هجن. تو هاڻي پنهنجو مڙس کي هن مائي گهرايو، سو اهو به اچي پڳو. تو هاڻي مائي چوڻ لڳي پنهنجي مڙس کي ته هي ڏس. هاڻي مڙس به نه سڃاتا، صفا ڪارا دونهون لڳا پيا هجن. تو هاڻي مائي چوڻ لڳي مڙس کي ته هي چارئي جانور جيڪي بادشاهه توکي چيا هئا، سو هي چارئي جانور مون تنهنجي لاء جهلي هتي رکيا آهن، هاڻي وڃي بادشاهه کي ڏي. تو هاڻي هتي رات به پئجي وئي. سو هاڻي ان واري مڙس انهي چئني کي جيڪو اتي ٻڌل هئا، چئني کي جيڪو آهي سو اتان گهلي کڻي اچي بادشاهه جي محل ۾ وٺي آيو. سو هاڻي هتي سپاهي وغيره هجن، بادشاهه ته هجي ئي نه، وزير ڪير به نه هجي، اهي سڀ هن سان گڏ هجن. سو هاڻي هتي اهو غريب شخص چوڻ لڳو انهي هڪڙي سپاهي کي ته ڪمرو کول ته هني کي ڪمري ۾ اندر آئون بند ڪريان، صبح ٿئي ته بادشاهه کي آئون جيڪو آهي سو ڏيکاريندس. هاڻي بادشاهه ۽ وزير ۽ نوڪر سپاهي ٺپ ڳالهائين ئي نه. سو هاڻي مائي چئي ڇڏيو ان مڙس کي ته جيڪڏهن ڳالهائين ڪن ڪئين ٻوليون ڪندا. هي اهڙي قسم جا جانور پکي آهن ڪئين قسم جون ٻوليون ڳالهائيندا. جيئن ڳالهائين ته هنن کي ڦير ڏجان ڪٽجين زارو زار ڪٽجين. ڀلي ئي رڙون ڪن. سو هاڻي ڏنڊو به هن گڏ کنيو هو، سو انهي ڊپ منجهان، انهي خوف منجهان، نه منشي ڳالهائي، نه وزير ڳالهائي، نه بادشاهه ڳالهائي، نه نوڪر ڳالهائي. جي ڳالهائيندا ته ڏنڊو هن وٽ آهي ته ڪٽجندا. سو هنن ڳالهايو ئي ڪونه. سو هاڻي نيٺ چاٻي وغيره وٺي نوڪر کان هني، انهي ڪمري منجهه انهي چئني کي هڻي ۽ تالو ڏئي ۽ ٻاهر اتي سمهي رهيو. سو چوڻ لڳو ته هاڻي جيئن صبح ٿيندو ته بادشاهه کي ڏيندس. سو هاڻي چار ئي اندر قيد هجن. سو هاڻي نيٺ آهستي آهستي ڪري اهو بادشاهه ڳالهائڻ لڳو، چوڻ لڳو وزير کي ته وزير هي هٿ پير منهنجا کول. جيئن تيئن ڪري هٿ هٿن جا کوليا. سو چوڻ لڳو ته هي جڳهه آهي، هن ۾ هي پٿر آهي، هي پٿر کي هٽاء ته جيئن آئون هني منجهان سرنگهه آهي هڪڙي، اندر ڍري ۽ وڃان پنهنجي ڪمري تائين ۽ پوء اوهان جو بندوبست ڪريان ٿو. سو نيٺ بادشاهه جا. رسا وغيره وزير انهن کوليا. بادشاهه اهو پٿر هٽائي اندر سرنگ منجهان رڙهي رڙهي سڌو اچي راڻي جي ڪمري ۾ پڳو. راڻي جڏهن ڏٺو ته ههڙو ڪارو دونهن، کنڀ لڳا پيا هجن، اچي راڻي گهوڙا گهوڙا ڪئي، الي ڇا اچي ويو، الي ڪهڙي آفت اچي وئي تنهن تي. سپاهي، نوڪر وغيره سڀ آيا، بيهي بادشاهه کي ڀڃي ڇڏيون. بادشاهه ڳالهائڻ لڳو، چوڻ لڳو راڻي کي ته راڻي آئون آهيان، آئون آهيان بادشاهه. سو سپاهين نوڪرن هٿ ڪڍيو، راڻي آواز سڃاتو. سو راڻي چوڻ لڳي بادشاهه کي ته بادشاهه تنهنجا هي حال ڪيئن ٿي ويا، توسان ڇا ٿيو، توکان خير آهي؟ بادشاهه چوڻ لڳو راڻي کي ته هاڻي هيئن ڪري انهي ڳالهه کي ڇڏ ۽ تون مون کي وينجهار جيئن آئون ڪجهه صحيح ٿيان. سو راڻي انهي بادشاهه کي ڪجهه وينجهاريو ڪئين هيڏانهن هوڏانهن سو بادشاهه وڃي مس صاف ٿيو ڏسڻ جهڙو ٿيو. هاڻي جڏهن اچي صبح ٿيو ته بادشاهه ٺيڪ ٺاڪ ٿي اچي پنهنجي درٻار ۾ ويٺو ۽ هوڏانهن صبح اچي ٿيو. بادشاهه درٻار ۾ ويٺو صبح اچي ٿيو ته هاڻي اهو غريب شخص چوڻ لڳو ته هاڻي صبح ٿي ويو آهي هاڻي بادشاهه پنهنجي درٻار ۾ آيو هوندو هاڻي هن چئني کي آئون وٺي وڃي بادشاهه وٽ پيش ڪيان اهي چارئي جانور. سو هاڻي ان غريب شخص جيئن اهو تالو کوليو ڪمرو کوليو ڏسي ته هو چوٿون همراهه هجي نه هي ٽي هجن. سو هاڻي اهو غريب شخص ان وٽ ڏنڊو هو سو انهن کي ڪٽڻ لڳو ۽ چوڻ لڳو ته سچ سچ ٻڌايو اهو چوٿون همراهه ڪٿي آهي؟ اوهين ٽي ويٺا آهيو مون اوهان چئني کي اندر هنيو چوٿون همراهه ويو ڪيڏانهن؟ اچي انهن کي سٽڪو ڏني اچي ڪٽيائين سو چوڻ لڳا ته ٻيلي اسان کي خبر ڪونهي چوٿون همراهه ڪيڏانهن ويو آهي پر هاڻي تڏهن به اهو غريب شخص نه مڃي ٿو. هاڻي غريب شخص وري به ان کي ڪٽڻ لڳو. اچي انهن کي ڪٽين اچي ڪٽين سو چوڻ لڳا تون هيئن ڪر. تو هاڻي غريب شخص چوڻ لڳو ته چوٿون همراهه جي خبر اوهان کي آهي اوهين مون کي ٻڌايو ڪونه ٿا. سچ سچ ٻڌايو هاڻي بادشاهه لازمي پڇا مون کان ڪندو ته چوٿون همراهه ڪٿي آهي ته آئون بادشاهه کي ڪهڙو جواب ڏيندس. تو وزير چوڻ لڳو تون هيئن ڪجان بادشاهه جيڏي مهل توکي چوين نه چوٿون همراهه ڪٿي آهي مون توکي چئن ماڻهن جو چيو، تون ٽي ماڻهو آندا آهن، چوٿون ماڻهو ڪٿي آهي؟ تون چئجان ته بادشاهه کي ته بادشاهه جيڪر چوٿون ماڻهو جي پڇا ڪندي ته تون خوار ٿيندين. بس ايترو چئي بادشاهه توکي ڪونه چوندو. ته اهو غريب شخص چوڻ لڳو ته چلو ٺيڪ آهي. هاڻي انهي ٽنهي کي ورتئين سڌو آيو بادشاهه وٽ. ڪئين ماڻهو راڄ ٻاڄ سڀ گڏ ٿي ويا. سڀني کي خبر پئجي وئي ته اهو غريب شخص چار جانور جيڪي پکين جا پر آهن اهي جهلي آيو آهي. تو هاڻي هتان هتان اها مائي به ڳالهه پويان پکيڙي ڇڏي هئي. تو هاڻي سڀ ماڻهو اچي انهي محل ۾ گڏ ٿيا. بادشاهه به درٻار ۾ هجي. هاڻي ان غريب شخص کي ٽيئي ماڻهو اتي پيش ڪيا. غريب شخص چوڻ لڳو انهي بادشاهه کي ته بادشاهه سلامت توهان جيڪي چار جانور مون کي چيا هئا نه کنڀن وارا سو پرن وارا اهي چار جانور تو ان منجهان هي ٽي آئون جهلي آيو آهيان. تو هتي بادشاهه چوڻ لڳو ته مون توکي چئن جو چيو هو تون ٽي جهلي آيو آهين اڃا چوٿون ڪٿي آهي؟ تو هتي غريب شخص چوڻ لڳو بادشاهه کي ته بادشاهه سلامت جيگر چوٿين جو پڇندين ته تون خوار ٿيندين ته هتي بادشاهه به کڻي ماٺ ڪئي تو بادشاهه چوڻ لڳو ته چلو ٺيڪ آهي سو بادشاهه چوڻ لڳو انهي غريب شخص کي تو صحيح ڪيو هاڻي ان کي ڪافي سارو انعام وغيره ڏئي انهي غريب شخص کي هن روانو ڪيو ۽ پويان انهي ٽنهي همراهن کي چوڻ لڳو ته ماڻهو واڻهو سڀ ويا هليا تو ان ٽنهي هاڻي هجن وزير ۽ منشي ۽ نوڪر هجن تو چوڻ لڳو ته هاڻي ائين وڃي پنهنجي پاڻ کي سيٽ اپ ڪريو سو هاڻي نيٺ انهن به پنهنجو پاڻ کي سيٽ اپ ڪيو تيار ٿيا ڪجهه وينجهي وينجهي تيل ٻيل لاٿئون سو اچي وري بادشاهه وٽ پڳا سو هاڻي هتي بادشاهه چوڻ لڳو ۽ وزير چوڻ لڳو ته هاڻي ڪيئن ڪجي تو وزير چوڻ لڳو بادشاهه کي ته پوء هاڻي پنهنجو پلاند ڪجي يا نه ڪجي تو بادشاهه چوڻ لڳو وزير کي ته ڳالهه ٻڌ عورت اهي مائي اهي ڇڏين ته اگر وري پاڻ هيڏانهن هوڏانهن ڪنداسين سو سڀاڻي وري پاڻ کي خوار ڪندي ۽ پنهنجي لاء مسئلو ٿي ويندو. پاڻ هيئن ٿا ڪريون، انهي مائي منجهان هٿ ڪڍون ٿا ۽ انهي غريب شخص کي ان مان به هٿ ڪڍون ٿا ته اهي ڀلي هليا وڃن انهن کي انعام ٻنعام ڏيون ٿا. هاڻ ان مائي ته پنهنجي حساب سان صحيح ڪيو، ڇو ته هوء پاڪ عورت آهي، پنهنجي عزت بچائين ۽ پاڻ غلط هئاسين جيڪو پاڻ غلط پئي ڪيوسين. سو هاڻي مائي ته پنهنجي حساب سان صحيح آهي پاڻ غلط آهيون جي اگر مائي کي پاڻ جهلي اينداسين ڪجهه ڪنداسين يا ان جي مڙس کي مارائينداسين ٿي سگهي ٿو مائي سڀاڻي مسئلو ڪري يا خوار ڪري پاڻ کي بادشاهي جو سوال لڳو پيو پاڻ ائين نٿا ڪريون تون ائين ڪري انهي غريب شخص کي هتي گهراء ۽ پاڻ ان کي ان وغيره ڏيون ٿا ۽ ڪافي انعام ڌن دولت به ان کي ڏيون ٿا ۽ ان کي چئون ٿا ته هتان ٽپڙ کڻي هليا وڃن جيڪر هتي رهيا ته پوء وري سڀاڻي متان مائي اهي متان خوار ڪري پاڻ کي. ته وزير چوڻ لڳو، چلو ٺيڪ هي. هاڻي ان غريب شخص کي هنن گهرايو. بادشاهه چوڻ لڳو غريب شخص کي ته تون هتان هليو وڃ. هتي ڦر لٽ مار تمام جام ٿي وئي هي منهنجي بادشاهي ۾. توکي ڌن دولت ملڪيت ڏيون ٿا ۽ ڪجهه ان وغيره به ڏيون ٿا. پنهنجو کڻي ڪنهن ٻئي هنڌ ڪنهن ٻي بادشاهي ۾ هليو وڃ. سو هاڻي ڪافي ڌن دولت ملڪيت ان وغيره مليو هن کي. تون هاڻ اهو کڻندين ۽ آيو پنهنجي زال وٽ اهو غريب شخص ته چوڻ لڳو ته بادشاهه چيو ته هي شيون اوهان کي سڀ ڏيان ٿو ۽ ڏنيون آهن آئون کڻي آيو آهيان ۽ بادشاهه چيو ته هتان ٽپڙ کڻي منهنجي بادشاهي مان هليا وڃو. ته مائي چوڻ لڳي چلو ٺيڪ هي. هاڻي هي لڏو وغيره کڻيو اچن پيا سڀ سامان وامان هنن کنيو. ته هاڻي مائي چوڻ لڳي پنهنجي مڙس کي ته بادشاهه پنهنجي خواري جي ڪري تنهن جي ڪري جيڪو آهي سو اتان پاڻ کي ڪڍيو آهي ته بادشاهه اهو ئي سوچيو ته متان سڀاڻي ڪجهه ٿي پوي يا نوڪر ڪاوڙ ۾ اچي وڃي يا وزير ڪاوڙ ۾ اچي وڃي يا منشي ڪاوڙ ۾ اچي وڃي يا بادشاهه خود کي ڪاوڙ چڙهي وڃي ته سڀاڻي متان ڪجهه ڪري ڪو نقصان ڪري يا ڪو توکي مارين يا مون کي مارين ته تنهن جي ڪري بادشاهه صحيح ڪيو ته پاڻ کي ڪجهه پئسا وغيره ڏئي پاڻ کي اتان لڏائي ڇڏين. سو صحيح اهي پنهنجو ڪم ٿي ويو ۽ مون پنهنجي عزت بچائي ۽ توکي به بچايو. سو بادشاهه اڄ کان ٻيهر ائين نه ڪندو. بادشاهه به سمجهي ويو هوندو ته ڪنهن جي عزت ۾ هٿ نه وجهندو. سو صحيح ڪيائين جيئن ڪيائين بادشاهه صحيح ڪيو پنهنجي حساب سان. سو هاڻي پاڻ هلي پنهنجي الڳ ئي گهر وغيره ٻي بادشاهي ۾ ٺاهي وينداسين سڪون سان. سو دوستو! اهو زال مڙس هسي خوشي سان ڪنهن ٻي بادشاهي ۾ اچي رهيا اتي رهڻ لڳا. ته دوستو هي ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي اميد آ ته هي ڪهاڻي توهان کي پسند آئي هوندي. وري حاضر ٿينداسين نئين ڪهاڻي سان گڏ منهنجي چينل کي سبسڪرائب وڊيو کي لائيڪ ضرور ڪندا جتي هجو آباد هجو الله حافظ.